مفاريق. طمنوني شخبار الشد والربط، شخباركم يا السرسرية. صعد لكم ديري كشخة بالبصمة الرهيبة والقوية. نعم شي اكيد ديري كشخة فخر الماني ابن السادة الهاشمية. ولك المفاريخة كانت تدق لي تحية، ولك المفاريخة صارت تسوي تسجيل دخول وتقول حنا اسباع الدولة الديرية، وهم بالواقع خدم عند الدولة العثمانية، يشتغلون جوا بواط الدولة التركية، وذالتهم ومشوفتهم التفريق ومعلمتهم اصول العنصرية. يجون عند ايري يضربون هيبات ومسوين حالهم مطانيخ على البرامج الالكترونية. الاسطورة بخطاب تضرب مراجل علي، واختك جوا بوط اردوغان سبية. ابن القحباني ديري كشخة كبيرة الولايات الاوروبية، انا فخر الدولة الالمانية. ولك ابن القحبة احنا احفاد هتلر، صيتنا بكل الكرة الارضية، نايشين كل القارات وعرض المحافظات، وتشهد علينا المعركة العالمية. احنا نرتفع بصيتنا، ما احنا هكرية، احنا اذا تريد زعامة وسباع ما حد غيرنا يصير سباع وفخر سوريا. اخت الزلزال المهانة بنص تركيا، وتضرب مراجل وعلى ايرة تغلب نفسية. وخواته كانت تدق لي وتطلب مني تحية، وتطلب نيتشه كل شتوية، وتطلب مني يورو تترجاني بكل عفوية. يا ولد المهانة يا ولد السرسرية، خواتكم حاكمتها بالدير الجيوش الديمقراطية، وشبيحة الاسد الكلاب الرافضية. حنا الدولة السنية مو الشيعية، خواتكم تشحط بنص تركيا، اشحط خواتكم على المحكمة اليونانية، على الدولة الإجبارية، لانيش خواتكم بنص الدولة الصربية وادخلها الأراضي الأوروبية، أخلي بصمة دعارة أبدية بخواتكم يا ولد القحبة يا ولد المطية، واشحط خواتكم يا اخوة القحبة على الدولة النمسية، خواتكم قحبات ومسحت بيها الأراضي الفرنسية، خواتكم القحبات السكسية لاشحطن واسوي بيهن شلون ما سويت بالدولة الروسية، شلون ما سوت بالدولة الأوكرانية. القحبات خواتكم لاشحطن بالقارات الإفريقية الجنوبية والشرقية، خواتكم تحب العيور السويدية، خواتكم تمسك العير بكل حنية وما عندها أبد عنصرية، تبلع العير شلون ما تبلع الحية. هاي الكسر على خواتكم ضربة قوية، تشق أعراضكم برية بحرية، تشحط خواتكم جنوب الولايات الأمريكية. اي والله خواتكم لشحطها وانشر ستياناتها بالشوارع الأوروبية. يا ولد القحبة يا ولد القحبة، موالين عند تركيا وذالتكم تركيا، ومنايتش خواتكم يا ولد القحبة، وخدامين جوا اجرينها، وخواتكم عندهم سبية يا ولد القحبة، تضربون عند ايري هيبة يا اخوة الشرموطة، نيش خواتكم بالقليبة يا ولد القحبة. الزلزال الدير بن بلعت العير، اخ الشرموطة الاسطورة خطابي ابن البنيوكة، والله لشخ بكساس خواتكم يا اخوة المنيوكة، والله لا تفل بكساس خواتكم يا ولد القحبات، مهانين عند تركيا وتجون تضربون عند ايري هيبة، خواتكم قحبات تشتغل باسطنبول نيتشن، اي نيتشن باسطنبول. اضرب كس اختك اخ الشرموطة وانا ديري كشخة عاشقة الريد بول، اضرب كس اختك اخ الشرموطة اير بالعرض والطول، انيش كس اختك واخذ من التعب حبكبتي كول، انيش كس اختك اخ الشرموطة بزب المهبول، على كس اختك العقيدية واخ الشرموطة والجبورية راح اشوف وابول يا ابن المنيوكة، والله اطلق اختك يا اخ الشرموطة الاسطورة بخطاب والزلزال الديري. اهجدوا على دين الساحة، اطلق خواتكم المهانات بتركيا يا اخوة القحبة يا اخوة الخازمة. اخ بدي خواتكم وكساسني يا ولد المنيوكة، يصير تشاورت فريقات هلكم باعتينكم على تركيا يا اخوة الشرموطة، تجيبون مصاري مو تصيرون على ايرس قرتية يا ولد القحبة. فجرت كساس خواتكم بهالدس.